بسم اللہ الرحمن الرحیم لا یا محمد بے ولایت یا علی اللهم صل على محمد و آل محمد جیکوں برکہ وچ اساں پا لیا میں کوئی انتظار نہیں کرے کہ ذکر ٹائم نہ متحد نہیں گھنٹے چ پڑھو ذکر جتنے تھوڑے ٹائم چ پڑھو ذکر نکا پو جناب سجاد دسترخان تے آئے ظالم نے کد سجاد میں نو سجا تے میں کون امام دی آواز یا ظالم میں تیرا نسب جانا اے ظالم نے کد سجاد سا میں کون باقی دے بابے دی آواز یہ جے قبر کا اساں پا لیا بعد نظرہ تو بچوا کے سیدہ دے میدہ چالی گھر برباد کی تیوہ او کو سانگ دے نال لاکے سیدہ دے تسا شام تئی بے مار کو خون لوا کے سیدوں دے یہ ترو رو کے آدھے کیا ملی آئی چھتری سونا استقبال کیتے بس ایک جملہ مصیبت پڑھنا ہے میں نے مزاج ملا ایک جملہ پڑھا سخت گرمی دا موسم ہے ٹائم دوپہر دا ٹائم ہے میں پہلے آکھے میرے ٹائم والے پاسے توجہ تسا نہیں کرنی سخت گرمی دا موسم ہے ٹائم دوپہر دا ٹائم ہے مدینے تو باہر جنگل وچ ایک عیال ہے جڑا بکریاں چرے نہ بیٹھے اندے کول ایک شخص ہے جہدے چہرے تے نقاب ہے اے شخص دیکھ کے میں اجنبی ہاں نہ واردہ نہ واقفہ نہ جاندا میں بکھا پیاسا میں کو او دسترخان سا جتھو میں کو کھانے ملے پانی ملے آیا لے کے دے تو نہیں جاندا اے سامنے لی گلی ویسے نا ایک وسیل قدر دسترخانے جہاں میزبان آپ رت رونا بیٹھے مگر کسی رونا نہیں دیکھ سکتا آپ رت رونا بیٹھے مگر کسی نو روندا نہیں دیکھ سکتا شریفو اے نقاب پوش جناب سجاد دسترخان تے ہے اے ظالم نے کہا دے سجاد میں بکھا میں نو کھانا دے میں پیاسا میں نو پانی دے من حال جنتی دے نال اٹھے اینو کھانا بھی دے وا پانی بھی دے وا
اس ویلے جناب سجاد دی آوازیں منحال اگے مہمان آدھے رن وقت بھی مہمان آسن انہوں نے کھانے تو سا نہیں وے پانی بھی تو سا نہیں وے اے مہمان ہی میں دے سجاد دی آوازیں باقی بازو چپکے کے باقے اٹھائے بڑی مشکل نا سجاد اٹھائے رات ودیو یہ سجاد گھر ہے سب تو پہلے امال مسیب قریب یہ روکے آج سجاد تیری رات کیوں ودیو یہ وقت کوئی بھائی شام ہے وقت کوئی بھی بازار ہے تو نرو پھپیا لرینی سجادی والی اما نشام ہے نبالار آلیا دی والی سجا نشام ہے نبالار ود تیری رد کیوں ودیو یہ سجادی والی اما میرا ایک مہمان ہے میری سینی والی سجا دمیشہ ہوئے اگے مہمان آنے رنل ایکی ہو جیا مہمان ہے جنہیں آمدی وجہ دینا تیری رات ودی ہے ہاتھ چمکے زخمی ہے وہ پوپیانے اکھے غیرات دا سلطان سیدہ دے جائے اکبر زی نوٹو لائے آجیو سادا مہمان سیارو کیا دے اکنے کے میں کو ہے وہ یاد آوے نے سادے ہو جے رن دا آخری جملہ تے دعا دے وہ سیبے کتاب لکھے لالین دا بچہ ستارہ دی جناب سجاد دسترخان تے میں ماری ہے ستارہ دی لالین نے کھانا سجاد آپ چاہ گرانا رہے اے میدہ جملہ نہیں بسم اللہ دا صحاب ہوئے بینان فاضل الوینو او فرمینے انہیں سیدہ دا اے